اسلام عليڪم منهنجا پيارا ڀائرو ڪيئن آهيو اميد آهي توهان سڀ خير خيريت سان هوندو خوش هوندو آباد هوندو جاٿي به رهندو خوش رهندو آباد رهندو الله توهان کي ڍير ساريون خوشيون نصيب فرمائي جيت منهنجا پيارا ڀائرو مان آهيان توهان جو هوسٽ سجاد علي هيسباڻي ۽ اوهان ڏسي رهيا آهيو يوٽيوب چينل سجاد علي هيسباڻي توهان ڀائرن جي لاء اسان جيڪو آهي هي سافٽويئر آندو آهي ڏاڍو زبردست سافٽويئر آهي توهان ضرور ان کي انسٽال ڪجو هلو توهان کي وٺي ٿا هلون پنهنجي موبائل جي اسڪرين طرف ته هي سافٽويئر ڪيئن انسٽال ٿيندو ۽ ڪيئن ڊائونلوڊ ٿيندو ۽ ڪيئن هن جو جيڪو آهي مڪمل طريقي ڪار توهان کي ٻڌايون ٿا ته هي ڪيئن استعمال ٿيندو ۽ جنهن ڀاء اسانجو چينل سبسڪرائب نه ڪيو آهي اسان ان کي رڪويسٽ ڪنداسين ته اسانجي چينل کي توهان ضرور سبسڪرائب ڪري وڃجو ٺيڪ آهي فرينڊ هلو توهان کي وٺي ٿا هلون پنهنجي موبائل جي اسڪرين طرف. فرينڊ توهان جي لاء اسان ڏاڍي زبردست هڪڙي شاعري جو ايپ آندو آهي ڏاڍو زبردست سافٽويئر آهي توهان کي هر قسم جي شاعري معنيٰ اردو جي حساب سان توهان کي ملي ويندي اردو زبان ۾ آهي ڏاڍو زبردست شاعري جو هي بڪ آهي توهان ضرور هن مان ڊائونلوڊ ڪجو انشاء الله توهان کي هي ڏاڍو پسند ايندو توهان کي جيڪا آهي نه هن جي شاعري ڏاڍي وڻندي ڏاڍي زبردست شاعري آهي هلو اسان هلون ٿا پنهنجي پلي اسٽور ۾ توهان کي ٻڌايون ٿا ته هي اردو جو ايپ جيڪو آهي ڪيئن ڊائونلوڊ ٿيندو ۽ ڪيئن استعمال ٿيندو سڀ کان پهريون اسان اينداسين هتي پلي اسٽور ۾ جيڪو هر موبائل ۾ پلي اسٽور هوندو آهي توهان کي خبر هوندي ته پلي اسٽور ڪاٿي هوندو آهي اسان ان کي اوپن ڪنداسين اسان جيئن ئي پلي اسٽور کي آن ڪيوسين ته هتي مٿي توهان کي هڪڙو آپشن ملندو سرچ بار جو توهان هتي سرچ بار ۾ لکندو اردو اردو جي اسپيل تقريبن توهان سڀني کي ايندي هوندي ڇو ته صفا سولي آ وري پوء لکندو توهان اردو شاعري شاعري جيئن توهان لکيو اردو شاعري وري ان کي توهان ڪندو سرچ توهان کي هي آپشن ملندو سرچ جو توهان هن کي هڻندو سرچ توهان جيئن ئي سرچ ڪيو ته توهان وٽ قسمين قسمن جا شاعري جا جيڪي آهن معنيٰ ايپ نظر ايندا سڀ کان پهريون اسان هتي ڏسو توهان کي مان ڏيکاريان هي لکيل آهي نه اردو اسٽيشن شاعري جيڪا لکيل آهي هي ايپ آهي ڏاڍو زبردست ايپ آهي توهان هن کي ضرور ڊائونلوڊ ڪجو هاڻي اسان هن کي اوڪي ڪنداسين اسان جيئن ئي هن کي اوڪي ڪيو ته ڇو ته اڳ ۾ اسان وٽ هي انسٽال ٿيل آهي ان جي ڪري چئي پيو توهان وٽ هي سافٽويئر اڳ ۾ ئي انسٽال ٿيل آهي توهان هن کي اوپن ڪري ڏيکاريو هاڻي مان هن کي اوپن ڪري ڏيکاريان پيو توهان جا هن جا ڏسو توهان ڪهڙي ڪهڙي هن ۾ شاعري آهي ڏاڍي زبردست شاعري آهي انشاء الله توهان کي ڏاڍي پسند ايندي توهان ڏسجو هي ڏسو پرين هن جو مونوگرام توهان کي هيئن نظر ايندو هاڻي اسان ٿورو هن کي هي جيڪي ڪجهه ايڊز ايندا آهن فرينڊ توهان ڏسو هتي توهان کي هر قسم جي جيڪا آهي معنيٰ شاعري توهان کي ملندي وطن جي حساب سان ڏک جي حساب سان غم جي حساب سان خوشي جي حساب سان جهڙي قسم جي به شاعري توهان کي پسند آهي اها شاعري توهان کي هتي ملي ويندي ڏاڍو زبردست سافٽويئر آهي مونکي ته ڏاڍو پسند آهي انشاء الله توهان کي پسند ايندو پنهنجي معنيٰ توهان هن مان شاعري ڪڍي ڪري ٽڪ ٽاڪ جي وڊيو تي سنيڪ جي وڊيو تي معنيٰ جيڪي به سافٽ ويئر آهن شارٽ وڊيو جا ان تي معنيٰ پنهنجي توهان هي شاعري ڏيو سگهو ٿا ان ۾ توهان جو اگر چينل هوندو يوٽيوب جو يا ٽڪ ٽاڪ جو جيڪا I D هوندي اها توهان جي معنيٰ هن شاعري پڙهڻ سان ڏاڍي معنيٰ جيڪا آهي نه گرو ڪندو توهان جو چينل ڏسو هن مان قسم قسم جي هن ۾ شاعري آهي جيڪا هي ڏسو توهان ڪيتريون شاعريون آهن هر قسم جي توهان کي شاعري ملندي اسلامي شاعري ملندي معنيٰ هر قسم جي شاعري توهان کي هن ايپ تي ملندي هي زبردست سافٽويئر آهي توهان هن کي ضرور ڊائونلوڊ ڪجو اگر هي سافٽويئر توهان کي وڻي ته مون کي ڪمينٽس ۾ ضرور ٻڌائجو ته هي سافٽويئر مون کي اسان کي پسند آيو آهي ڏاڍو زبردست سافٽويئر لڳو آهي ۽ اسان جي جيڪا هي وڊيو اچن ٿيون توهان ان کي ضرور ڏسندا رهيو انشاء الله توهان کي ائين ئي زبردست وڊيو منهنجي چينل تي ملنديون رهنديون اسان جي چينل کي توهان ضرور سبسڪرائب ڪجو انشاء الله نيڪسٽ وري ٻي ڪنهن وڊيو ملنداسين اوڪي خدا حافظ.